السلام عليكم. الليلة هنبدأ التسجيل لأول سلسلة عن كينيا والحياة في كينيا عموما. طبعا أنا خايف لأنه لما بتسجل قدام الناس دايما، شكرا جزيلا، لما بتسجل قدام الناس بتكون حاسس بأن يا أخي الناس كلهم بيعانوا لك وكده. فالمرة دي يعني أنا I'm not give a single thing ونشوف اللي بيحصل شنو. تعبانة سفنجة كالعادة. الناس جايين يا دوب، هنقوم نمشي أول حاجة السوق ونشوف السوق فيه شنو. ما أعرف حيكون شكل الناس كيف أو الناس اللي قاعدين عددهم شنو. طبعا الليلة يوم الجمعة ما عندهم إجازة يوم الجمعة، فالناس لسه شغالين. هنشوف برضو الحي اللي حتمشي كيف. طبعا دي المحلة اللي أنا ساكن فيها، هنيجي للموضوع بتاع التكاليف والحاجات دي كلها أما قريب إن شاء الله. دم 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 ساسا دن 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 دن. في ناس جايين بالعربية خاشين. Actually في ناس كنت قاعد عينه، لكن أنا ما شغال بيض بشتغل، فهشوف رح يحصل شو أحسن. Actually في ناس كنت هشيل خاصة الشفرة. اوكي طيب قبل ده حقوم في واحده صاحبتنا كده او حاجه كده كبيره، والله ما حاجه كبيره يعني انسانه كده في النص، زورة صاحبتي شديد، فاذا جيناها فاضيه حقوم يعني سلام عليها. طبعا حقوم نشوف ان شاء الله. فاتحه ايه تمام. تنترن مامبو. So today I'm trying to make a couple of videos about Kenya. I just want to start from here. Are we ready? Actually, you don't have to be ready. Mm-hmm. It's just like so because I have one of my friends who asked me to do like a vlog about Kenya and what do you think about Kenya. But okay, let me first start with one of my friends here. Yeah. Mm-hmm. By the way, so let me just ask. Yeah, so that we know what to do or what to say. No, you can say whatever you think. But what if we break the English and then? Actually, they don't like. I think your English is better than most of the people I watch. Okay. So, if someone want to come to Kenya, like, what do you advise? Or if someone wants to visit Kenya. Yeah. Wewe. Wait a minute. Nimitaka. Kenya. The Safiri is travel, right? Yeah. Safiri. Mm-hmm. So if I want to say that I want to come to Kenya in Kiswahili, how you can say that? Ningependa kuja Kenya. Nataka kuenda Kenya. I want to go to Kenya. I want to go to Kenya. Yeah. Okay. Nataka kuenda Kenya. Nataka kuenda Kenya. Yeah. Okay. Nataka kuenda Kenya. Yeah. Okay. Mm-hmm. Dia hatakuwa awali haja lena. Sawa. Mm-hmm. Okay. I'm going to go to the market then. Okay. Yeah. Asante. Sorry, that's all right. Huh? You finished? Yes. It's just gonna be like the quick one in the beginning, okay. And then like later on it's gonna be very long. Okay. No problem. You will be teaching us slowly by slowly. Yeah. You're gonna teach and the whole nation. And maybe when somebody want to come Kenya, he might come and go and see the animal. You know? The animal. Yes. Ah, yeah. Yeah. The national park. Yeah. So like that, you know, we have beautiful animals. Yes. And okay. Masai Mara. Mm. There, you know, the people like to go to see varios. When you go western, yeah, there is those varios. Valley. How do you varios, yeah. Yeah. Up and down. Up and down. Very deep, then very up. Mm. Yes. It is lovely. When you go there, you see like this. Oh, it's like.
even when you go with this one of yours, you like to stay there because of videos. You take a good, very good photo. Yes, yeah, because you can see very far, and there is that kind of slope. Yes. Yeah. Yeah, and ocean. Cool. Yes. Sawa sawa. Okay. Tuonane baadaye. Okay. Sawa sawa. طيب دي كانت اول طبعا بعد ده جينا للماركت او للسوق عشان كل الناس هقوم من هنا هنقوم نمشي للمكان انا عشان بحبه اللي هو مكان في المم او هنتمشى فيه برضو في كم حاجه حابين نقوم نتكلم عنها لكن عشان قبل ده خليني اوريكم حاجه تنترن هو إذا حصل العربية الكبيرة ديك دي حاجة كده سماها متاتو متاتو دي اللي هو المواصلات عندهم لكن أكثر بيكون مصنوعة كلها في كينيا دي حاجة كده ظريفة شديد برضو حنين نتكلم عنها في يوم من الأيام لأنه دي واحدة من السيجنيتشا بالنسبة لكينيا أول حاجة الواضحة شديد في كينيا اللي أنت سافر لكينيا أول حاجات اللي ممكن تلقاها في كينيا وما بتلقاها في السودان شنو أول حاجة الجو ظريف يعني دي أول حاجة بتلقاها إنه الجو هنا ظريف عموما لأنه كينيا عبارة عن جبل وأنا حسي طالع نازل فشايل نفسي طيب فالجو بتاع ظابط دي نمرة واحد إذا تحسن اللغة الإنجليزية بتاعتك وفي ناس كتير سألني من الحاجة دي ممكن لأنه كينيا معظم الناس فيها بتكلم اللغة الإنجليزية فبالتالي ممكن تحسن لغتك الإنجليزية طيب اللغة الإنجليزية تاني ممكن يكون عندك شنو مساحة برضو ممكن تتفسح فيها فدي حاجة كويسة إنه يعني تشوف محلات مختلفة وكده دي مشكلة طيب تاني في شنو يا أحمد تشوف محلات ضابطة طبعا دي كنيسة حاليا شغالة وفي كده دخلنا من زمان الحاجة اللي بعد ذاك اللي هو انه من ناحية بتاعت صناعة ومن ناحية بتاعت يعني كينا تعتبر هي المحلات تحت الابتكار أو عموما المركز بتاع الابتكار لكمية من الحاجات في شرق أفريقيا يعني مثلا إذا لاحظتوا لكل شركات التقنية ناس مايكروسوفت جوجل والجماعة دي كلهم تلقى إنه الهيد كوارتر بتاعتهم في كينيا فالموضوع بتاع التكنولوجيا مفتوح وديل طبعا هنا عندهم المدارس بتكون لبسة موحد يعني لاحظوا الناس دي ده عبارة عن ممر طويل وحنمشيه كله
زي ما عارفين مش هتلاقوا المكان كلها خضراء. ومعلش اذا في يعني نويس باك جراوند لانه الشلال ده هو ما شلال اكشلي, هو زي مويه كده ماشي زي خرب عندي كده, فدي الحاجه اللي حصلت. لكن عموما الحي ده اقول انه من خلال انه زول قاعد عباره عن سنه ونص في كينيا, الحياه ممكن اقول للناس شنو الحياه انا شايفه شنو نمره واحد في حياه كويسه وحياه كعبه اكيد في كل شعب كل حاجه. واحده من الحاجات ال ممكن تكون يعني انا فاجاتني شديد في كينيا انه انت ممكن ينصبوا عليك بكميه بتاع الطرق انت ذاتك ما حتكون عارف انها هي كيف. يعني مثلا انا اتنصب عليك في حياتي انك شديد في تليفون بتاع ايفون وفي لابتوب حيتين ديت. ف يا دي واحده من الحاجات. وحتى لما هيك كلمت اصحابي يعني الواحد بقول لك والله يا اخي معليش ولا في السودان يا اخي والله ربنا يكت ايه بقول لك ويلكم تو نيروبي. يعني الحاجه دي معروفه انه اصلا بتحصل انه كل الناس يعني بتنصب عليهم في النهايه وهكذا. الحاجه الثانيه انه عموما يعني الناس في نيروبي كلهم قاعدين يعني ما ناس بتاعين السوشيال كتير ما بيتفاعلوا مع بعض. يعني انا المحلات اللي انا جيتها او الشقه اللي انا كنت قاعد فيها دي حرفيا ما بتقدر يعني معظم الناس اللي زي الناس بيقول لك قاعدين في العمارات كل الناس قاعدين في العمارات وفي قاعد على الليف هناك فكل الناس بتكون قاعده في العماره في عماراتها والمحل كله عباره عن محلات سكنيه في عمارات وكده. فما بتلقى انه في بيوت شعبيه او حاجه بالشكل ده. دي واحده من الحاجات الثانيه. الحاجه الثالثه في كينيا واحده من الحاجات الكويسه شديد انها البلد ستيبل يعني من ناحيه الاقتصاد حتى مع موضوع كورونا وكده الاسعار ما زادت ما كان في شح في حاجات. البلد مفتوحة وعندها علاقات كويسة مع الغرب مع أوروبا كده. فبتلاقي إنه دائما في الموضوع بتاع التكنولوجيا وكده هي ماشية كويس شديد. تاني في شنو تاني عموما هي بلد رخيصة مقارنة بأوروبا مقارنة بأمريكا وحياة بالشكل ده. لكن هي بلد غالية مقارنة بالسودان بلد غالية شديد. أكشن ما أعرف حسي مع الزيادة تحت الدولار دي حتكون غلد ولا لا. طبعا العملة عندهم هنا اللي هو الشلين العملة اللي عندهم هنا اللي هو الشيلين الكيني. لكن في نفس الوقت الشيلين بيساوي زي قول 100 ودقدق 102 103 كمية الناس بيقطع. آخر حاجة تبقى هل أنا بنصح إنه زولي كينيا؟ يس أنا كده بنصح إنه زولي سافر.